آئون امير حسن سولنگي توهان ڏسي رهيا آهيو ملاکڙا ٽي وي، ملاکڙا ٽي وي کي لائيڪ سبسڪرائب ۽ شيئر ڪرڻ بلڪل نه وسارينجو. اڄ توهان کي ميلو ڏيکاريندس سيد حاجي شاهه جو ٻيو ملاکڙو ۽ ملاکڙي کان پهرين توهان دوستن جا ڪجهه دوستن جا سلام ڏينداسين مل پهلوانن کي پوء وري هلنداسين ملاکڙي طرف ۽ ملاکڙي کي شيئر شيئر ڪرڻ بلڪل نه وسارينجو. هاڻ هلون ٿا ملاکڙي طرف. ۽ مل پهلوان تمام ڀلا پهتل آهن پهلوان مير حسن ڀنڀرو جنرل سيڪريٽري آهي ضلعو سانگهڙ ملن جو اڳواڻ انهي جي لاء خاص دوست هڪڙي معنيٰ هن کي مبارڪون ڏنيون آهن سانگهڙ واري ملن سڀن کي ۽ خاص مير حسن ڀنڀري جي لاء پهلوانن جي لاء سعودي ۽ دبئي کان پهلوان مير حسن ڀنڀري لاء خاص سلام ۽ ٻين پهلوانن جي لاء مهربانيون ميلو سائين حاجي شاهه جو وڏي پيماني تي ملاکڙو آهي اڄ. مهمان گرامي پهچن پيا ملاکڙي ۾ ته ملاکڙو شروع ڪيو. جنهن انعام موڪليو سڀ کان پهريان 100 روپيا سائين حاجي شاهه جو صدقو پهلوان ڪوري ملا هيڏا پهلوان پڌو. پهلوان ٻرڙو ٻرڙو ۽ پهلوان ڪوري ملا پهلوان پڌو ڪڪر مري ڪبوتر واهه واهه پهلوان ٻرڙا واهه. تياري ڪندو پهلوان عابد فهيم تياري ڪندو عابد. ڪٿي به هجي ته پهچي ملاکڙي ۾. رانجهو ابڙو. پهلوان شيدي ۽ پهلوان سوهو، سوهو ۽ شيدي، اهڙا پهلوان عابد فهيم ۽ سائين سائين رشيده انعام جو ٻيلي کي مور ٻيلي کي انعام جو قدر ڪيو مور جو وري شاهڻ خان جون مهربانيون شاهڻ خان ٻلو ڀلن ڍڳن جو شوقين ڀلي شاهه جو صدقو مهربانيون شاهڻ خان ٻلو جون انعام جو ادا اٿو سائين سائين اي پهلوان عابد فهيم سائين رشيد ميلو سائين حاجي شاهه جو ۽ سڀن جو پاڙي وارن جو گڏ جو ميلو آ سڀئي پاڙي وارا ساٿ ڏيو ميلو مچايو سائين حاجي شاهه سيد جو پهلوان جو مقابلو جاري آ پهلوان عابد فهيم ۽ پهلوان سائين رشيد شاهه شاهه سيد ۽ پهلوان مقابلو جاري آ فهيم سخت مقابلو آ قابو ٿيو مريو قابو ٿيو آ سائين آ بعد مقابلو فهيم ۽ پهلوان سيد سيد ۽ پهلوان فهيم مقابلو جاري آ. بعد مقابلو آ سخت مقابلو آ آ آ فهيم آ ها واه سائين سائين ماريو پهلوان تياري ڪندو سائين شوق سان خدا ڏي شيدي پهلوان سوهو پهلوان سوهو ۽ شيدي تمام ڀلي جوڙي آ مهمان گرامي پهتل پيا ملاکڙي ۾ آيل مهمان کي ڀليڪار ۽ موسٽ welcome ڏيندا هي ابڙن جو ميلو آ هي اميراڻو ميلو آ شوقينن جو ۽ وڏي ياري دوستي آ ابڙن جي پهلوان شيدي ۽ پهلوان سوهو نياز سوهو خدا بخش شيدي خدا بخش شيدي نياز سوهو سوهو ۽ شيدي شيدي ڪاريگر آ پهلوان رحيم بخش شيدي جو فرزند آ تمام ڪاريگر پهلوان آ شيدي. پهلوان خدا بخش شيدي ۽ پهلوان نياز سوهو ڀلي جوڙي آ تمام سخت مقابلو آ پهلوان نياز سوهو ۽ پهلوان خدا بخش شيدي تمام ڀلي جوڙي آ مقابلو جاري آ ٻنهي پهلوان جو ٻئي ڪاريگر پهلوان ٻئي ڀلا پهلوان پهلوان سوهو ۽ پهلوان شيدي ٻئي بهترين پهلوان واه واه سوهو واه واه شيدي واه وري قابو ٿو ٿئي سوهو جو سوهو قابو ڪري ڇڏائي پيو شيدي آ آ شيدي آ سوهو سخت مقابلو آ واه واه جو مقابلو آ شيدي ۽ سوهو وري شيدي کي پتو سوهو سوهو ۽ شيدي ڀلي جوڙي سخت مقابلو آ. واه وري سوهو جو قابو ٿو ٿو قابو ٿيو مريو آ قابو آ قابو ٿيو واه واه شيدي تنهنجي ڪارگري واه سوهو تنهنجا بچڻ واه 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 جو مقابلو آ. سوهو شيدي سخت مقابلو آ شيدي آ سوهو ڀلي جوڙي آ واه واه شيدي واه واه سوهو واه روڪي لڳي تاري لڳي تاري واه شيدي واه واه سوهو واه تمام ڀلي جوڙي آ. ديدي ڀڄائي ڇڏيا ڀا. فقير او فقير هڪدم مهربانيون شاهن خان ٻرڙي جون مهربانيون جنهن سڀ کان پهريان پهريان انعام سو وري مون ڏي انعام موڪليو آهي سو وڏو شاهن خان ٻرڙو ڀلن ڍڳن جو شوقين ۽ وڏو اوطاقي آهي. آئون هن جو نيمو کائي آ تمام مڙس ماڻهو آ اوطاقي آ وڏو شان خان ٻرڙو هن جون مهربانيون جنهن سائين جو صدقو پهريان انعام سو وري انعام سو وڏو شان خان ٻرڙو مهرباني شان خان ٻرڙو جون مهربانيون جنهن پهريان انعام موڪليو سو وري سائين جو صدقو انعام سو وڏو شان خان ٻرڙو پهلوان خدا بخش شيدي شيدي ۽ پهلوان سوهو. ادا رانجهو جتي وڃي پهچي رانجهو پهلوان شيدي پهلوان شيدي ۽ سوهو تمام ڀلي جوڙي آ. اسان لونگ ملاح کي به شيدين جو شاگرد آ ۽ شيدي ڏکي لڳيس ٿي. اسان ڪريم بخش شيدي جو شاگرد آ لونگ ملاح شيدي کي ڏسي پيو. پهلوان سخت مقابلو گڏ وڃو ها ها سو ها سو گهمائي پيو بچي پيو پهلوان واهه جو مقابلو آ. پران شيدي ۽ پران سوهو، سوهو گهمائي پيو بچي پيو شيدي، قابو ٿيو ٿو مريو، قابو ٿيو، قابو، واه واه جو مقابلو آ، پران شيدي ۽ پران سوهو، آ شيدي، جنهن لوڪو هيئن ٿي هيئن ٿي، آ پران مل ڏسن امير، واه جو مقابلو آ، آ سوهو آ شيدي، آ قابو ٿيو ٿو مريو، آ قابو ٿيو مريو. ها واهه جو مقابلو آ ها واهه جو مقابلو آ آ شيدي آ سوهو سوهو قابو ڪري ڇڏيا پيو شيدي آ مريو مريو واه واه شيدي واه واه شيدي واه لڳي تاڙي ڪاريگر ماڪڙ مري واه لڳي تاڙي لڳي تاڙي شيدي جي لاء واه شيدي واه شيدي ڪاريگر پهلوان آ. رحيم بخش شيدي جو پٽ آ ۽ تمام ڀلو پهلوان آ. انعام ڏيو شيدي کي. پهلوان نويد بلوچ بادل مري. ڪاريگر ببر ڪاريگر. واهه جو مقابلو آ پهلوان جو. آ سائين. واه واه پهلوان واه واه سيد سائين ماريو. هيڏا بلوچ ۽ مري. فقير هڪڙو منٽ فقير او فقير. هڪڙي ڀرپور تاڙي مهمانن جي لاء. مان بادل مري چوندو هو منهنجو نقلي پيء آ قيصر خان ٻڍو امير آ ۽ خدا جو قسم ملن جو تمام وڏا قاسم صاحب ڪنواري جي ميلي تي انعام ڏيندو آ ۽ هتي ميلي ۾ انعام ڏيندو آ. پهتو آ سيٺ فقير من فهيم رئيس هوت خان خورخاڻي ميلو سائين جمن شاهه جو بين الاقوامي ميلو آ سائين جمن شاهه جو جنهن ۾ لاکون شاگردان. ڏاڍا مل کورا ٿي ويا هاڻي سائين کي انعام ڏيو سائين جو قدر ڪيو پهلوان نويد بلوچ سخت مقابلو. ۽ پهلوان نويد بلوچ ۽ پهلوان بادل مري ۽ تياري ڪري پهلوان مير حسن ڀنڀرو ضلعي سانگهڙ جو جنرل سيڪريٽري نئين باڊي پهلوان مير حسن ڀنڀرو پهلوان بادل مري ۽ پهلوان نويد بلوچ پهلوان بادل مري پهلوان نويد بلوچ ۽ ڍولڻ ملوکاڻي ۽ پهلوان امير بخش بگٽي پهلوان مير حسن ڀنڀرو ۽ پهلوان راشد علي کٽياڻ ميلو سائين هادي شاهه جو ۽ ميلو اڳواڻ وڏو غازي خان ابڙو ۽ هي جيڪو ڀري پيو مير حسن سولنگي اهو ڪراچي جو نمائندو آ ۽ انهي کي مير حسن ڀنڀري ۽ مون فون ڪري گهرايو آ. پهلوان بادل مري ۽ پهلوان نويد بلوچ پهلوان نويد بلوچ پهلوان بادل مري هوشيار ٿي مري خبردار ٿي بلوچ پهلوان نويد بلوچ ۽ پهلوان بادل مري ميلو ٿيندو آ سائين هاشم شاهه جو ان جو فقير آ اٺون فقير فهيم ۽ پهلوان بادل مري ۽ پهلوان نويد بلوچ لڳي تاڙي لڳي تاڙي پهلوان نويد بلوچ پهلوان بادل مري. پهلوان بلوچ ۽ مري هيڏا پهلوان ڍولڻ ملوکاڻي ۽ پهلوان بگٽي فقير هو فقير مهرباني رئيس هوت خان خورخاڻي. پهلوان جو مقابلو جاري آ آ بلوچ ڏاڍو مقابلو ۽ پهلوان ٿورو رش نه ڪيو ها تڪڙ نه ڪيو ڏاڍو مقابلو آ پهلوان بلوچ ڏاڍو مقابلو آ رئيس فقير سائين جو جهولي جو ڪري نه کي به ڏاڍو مقابلو آ مري انعام خدا بخش سيٺي کي قدر ڪيو پهلوان جو بلوچ بلوچ پهلوان مري سخت مقابلو آ شير فقير من فهيم رئيس هوت خان واه واه پهلوان مري واه لڳي تاڙي مري ڪري لڳي تاڙي تياري ڪندو عبدالقادر چانڊيو تياري ڪندو عبدالقادر چانڊيو رئيس بخش مري انعام رشيدي کي قدر ڪيو پهلوان بادل هو. مولوي قيصر خان ڀرڙو انعام 200 ۽ فهيم انعام 500، هوت خان خورخاني انعام 500، سر فقير من فهيم انعام 500. واهه جو مقابلو پر ڍول ڪال کي ڏنڊ هڻ ۾ ستر واهه واهه ڍول واهه جاري ڪرو پر جاري ڪرو مدد علي ببر مدد علي سمع هڪڙو منٽ هڪڙو منٽ آ تو نمبر لڳا. ٻرڙو ۽ ميلو ٿيندو آ سائين آ جمن شاهه جو انهي ميلي جو اڳواڻ اڄ پهتو آ هوت خان خورخاڻي جنهن جا لکين روپيا آ خرچ ٿيندو آ دوست گهرائيندو آ سائين جمن شاهه ميلي تي اهو پهتو آ رئيس هوت خان خورخاڻي پهلوان روشن ٻرڙو ۽ پهلوان مٺل ڊکڻ ۽ پهلوان مٺل ڊکڻ ۽ پهلوان رو اهو پهلوان روشن جنهن واڄو ماريو پهلوان مٺل کي. مهربانيون هن ميلي جو مالڪ. پيو موبائل ۾ اهو به انشاء الله نيٽ تي ويندو ۽ ٽيليوزن ۾ ايندو ملاکڙو ۽ وري غازي خان جو چوڻ آ ته ملاکڙو اهڙو ڏيکاريو جو اسان جي روح کي انعام ڏيڻ توهان جو ڪم آ ۽ مل پهلواني عام راند ڪونهي مولا علي مشڪل ڪشاري پهلواني آ هيء قديمي راند آ پهلوان عبدالقادر چانڊيو ۽ رحيم بخش مري انعام ڏيو پهلوان کي قابو ٿا ٿيو قابو ٿيو مري ۽ پهلوان چانڊيو سخت مقابلو مقابلو جاري آ آ مري آ چانڊيو چانڊيو مري تمام ڀلي ڪري قابو ٿا ٿيو واهه. هڪ ملنگ تاڙي ٽائيگر. سيد جي ميلي ۾ 50 سو خرچ ڪندو لهي ڪونه ويندو هي توهان جي پاڙي جو ميلو هي توهان جي عزت هي توهان جو سندو ميلو رڳو ڀلي گاجي خان جو ميلو ڪونهي رڳو ابڙن جو ميلو ڪونهي هي سڀن قومن وارن جو ميلو آ. پهلوان مدد علي ٻٻر ۽ پهلوان بجلي پهلوان اسماعيل مڱريو. پهلوان مدد علي ٻٻر ٻٻر ۽ پهلوان سخت مقابلو آ. ٻٻر ۽ پهلوان بجلي پهلوان اسماعيل مڱريو. واه واه پهلوان مدد واه مدد. تمام بهترين ميلو ٿيندو آ گوبر شاخ سائين هاشم صاحب ميلي جو اڳواڻ ميلي جو مالڪ ۽ رئيس اوت خان کورکاڻي ميلو سائين جمن شاھ جو بين الاقوامي ميلو آ سائين جمن شاھ جو پهلوان شمن علي ڊکڻ رئيس اوت خان کورکاڻي هو اسان جو پاڙيسري به اسان جو ڀاء به وڏو به اسان جو محسن آ رئيس اوت خان کورکاڻي پهلوان جو مقابلو جاري آ واه. سخت مقابلو پهلوان جو پهلوان شمل علي ڊکڻ ڊکڻ ۽ پهلوان علي حسن بروهي آ بروهي آ بروهي آ بروهي مڙسي ڪر آ ڊکڻ آ ڊکڻ آ ڊکڻ ڪابي ٿا مريا. ڪلهي مرضي پهلوان هڪڙو منٽ فقير فقير سائين هڪڙو منٽ هيڏا فقير سائين هي فقير هڪڙو ٿورو مون ڏي نظر ڪيو مهرباني ٿيندي پهلوان هي ملاکڙو ائين سمجهه ته هي وڏي پيماني تي ملاکڙو هئڻ کپي. ها پهلوان مير حسن ٻنڀري جو چوڻ آهي ته پهلوان ڇڏيو نه جيڪو لڳي سو ٻڏي ۽ ٻڏي خبر پئي ته ملهه ڇا آهي ملهه ڪهڙي راند آ خدا جو قسم ملهه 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 کي ڪو سمجهي هيء مولا علي مشڪل گذاري پهلواني آ ۽ پيغمبر انعام ڏيڻ سنت آ. پيغمبر ۾ انعام ڏنو آ ۽ پهلواني ڪئي آ انعام ڏيڻ سنت آ. ڪبوتر مل تي ڪبوتر ڪبوتر مل تي. ۽ سيٺ فقير من جو چوڻ آ ته ٻه ٻه جوڙ مل وڙهن رش نه ڪيو. پهلوان مل تي ڪبوتر ها ائين ٺوڪ ٺوڪ هڻي ته زمين وڄي وڃي ڪو گهر مال. ٻنڀرو اچي ويو لطيفي پهلوان مير حسن ٻنڀرو وري غازي خان ابڙي جون مهربانيون انعام 500 هن ميلي جو مالڪ ميلي جو باني وري غازي خان ابڙو صاحب هن جون مهربانيون. پهلوان مير حسن ڀنڀرو ۽ پهلوان راشد علي کٽياڻ اها تمام ڀلي جوڙي آ ۽ ريز هوت خان کورکاڻي پهتو آ سنجهوري آيل مهمان جيڪو ميلو ڪرائيندو آ سائين جمن شاهه جو جنهن تي هزارين روپيا خرچ ڪندو آ هوت خان کورکاڻي ۽ اسان جو ڀاء آهي فقير ٽو خان ٿهيم ميلو ڪرائيندو آ سائين هاشم شاهه بوبر شاڪ ۽ پهلوان راشد علي کٽياڻ ۽ پهلوان مير حسن ڀنڀرو تياري ڪري مور ٻرڙو پهلوان مير حسن ڀنڀرو ۽ پهلوان راشد علي کٽياڻ پهلوان راشد علي کٽياڻ ۽ پهلوان مير حسن ڀنڀرو اها تمام ڀلي جوڙي آ پهلوان مير حسن ڀنڀرو ۽ پهلوان راشد علي کٽياڻ. پهتو آ طيب خان ابڙو وري طيب خان ابڙي کي ڀليڪار چوندا دوست. علي علي آ علي ولي ڪي پسيني سي ڦول بنتي هين اس ڪي نقش قدم پي اصول بنتي هين ڪيا تعريف ڪرون ان ڪي بچون ڪي جس ڪي سواري خود رسول بنتي هين نعره حيدري نعره حيدري پهلوان مير حسن ڀنڀرو علي ولي آ پهلوان مير حسن ڀنڀرو راشد علي کٽياڻ بلا 500 300 بلا رئيس 200 بلا رئيس اوت خان خورخانيو 300 بلا سيٺ فقير من ٿهيم جو بلا 500 ۽ منهنجي ڀاء طالب خان وساڻ، ٻاروچو خان کورکاڻي، اهي وساڻ گڏ آهن ملاکڙي ۾ انهن کي ڀليڪار. پهلوان جو مقابلو جاري آهي. واهه واهه بمبرا واهه، وري قابو ٿا ٿئي بمبرو، بمبرو قابو ڪريو، سڏائي ٿو کچاڻ، کچاڻ ۽ بمبرو سخت مقابلو آهي. واهه واهه بمبرا تنهنجي زوري، واهه کچاڻ تنهنجا بچڻ، واهه واهه بمبرو ملڻ آهي بچيو کچاڻ، قابو ٿا ٿئي بمبرو، قابو ٿيو، واهه واهه بمبرا واهه، واهه کچاڻ تنهنجي زوري، واهه بمبرا تنهنجا بچڻ، واهه لڳي تاڙي. لڳي تاڙي لڳي تاڙي واه واه کٽاڻو واه بمبرا واه تمام ڀلي جوڙي آ. ۽ ميلي جو مالڪ غازي خان ابڙو صاحب جنهن انعام 500. ۽ وڏو طيب خان ابڙو صاحب انهي کي ڀليڪار چون ٿا. هي ابڙن جو ميلو آ. پهلوان مير حسن ڀنڀرو ۽ پهلوان راشد کٽياڻ کٽياڻ ۽ پهلوان ڀنڀرو. ها مان ڀنڀرا تنهنجي ڪوشش ڀنڀرو ٻنهي بچي ويو کٽياڻ وري اندران اٺ نال ڦاسايو ڀنڀرو. ٻٻرو قابو ڪريو ها ها مير حسن وا کٽياڻ تنهنجا بچڻ وا کٽياڻ وا کٽياڻ جي به زوري بچي پيو ٻٻرو وري پريا پالن وري ٻٻرو ملڻ لاء بچي ويو کٽياڻ قابو ٿيو ٿيو قابو ٿيو اورتي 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 ها ٻٻري جي اڙڻ مٿان ملڻ وا جو مقابلو وا کٽياڻ وا پالن کٽيا بادل ويهي رهيس ويهي رهيس شوقينن جو ملو ملن ۾ کيون شوقينن جو اکيون ملو ۾ ها ويهي ڏسو ٿا ۽ موبائل وا لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي. 600 بل ٿي ويو 600. سڀاڻي وڏي پيماني تي گهوڙن جو جلسو هوندو ۽ شام جو وري ملاکڙو، وري سڀاڻي ٻئي ڏينهن گهوڙن جو جلسو هوندو وڏي پيماني تي ۽ ٻڪرين جو نماش هوندو. ميلي ۾ هر فنڪشن آ. عبدالله خان ابڙي جون مهربانيون جنهن 50 انعام منهنجي لا ۽ 100 دلا مير حسن ڀنڀري ۽ پلا راشد علي کٽياڻ تي. هاڻ بل ٿي ويو 600. مان ڀنڀرو قابو ٿيا ٿيو آ قابو ٿي ويو ڀنڀري قابو ڪيو آ ڀنڀرو قابو ڪريو قابو آ مريو قابو ٿيو آ واه واه پلا کٽياڻ تنهنجي زوري واه ڀنڀرا تنهنجا بچڻ اجا اٺو واه پاسا قابو ٿيو مريو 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 واه واه کٽياڻ لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي واه کٽياڻ واه واه کٽياڻ واه تياري ڪندو پلا شيدي پهرين دور ۾ ٿورو عملو خان تياري ڪندو. مرحوم محمد مراد خاصخيلي جيڪو مير انعام جو پهلوان راشد علي کٽاڻ کي. پهلوان مور. طيب خان ابڙو پهلوان کي انعام ٿو ڏي. طيب خان کي ڀليڪار ۽ موسٽ ويل کي ڏيندا. پهلوان جو مقابلو جاري آهي. نور ٻرڙو ۽ پهلوان ڪوڙو ملاح. انعام ڏيو راشد علي کٽياڻ کي. قدر ڪيو راشد جو. واهه جو مقابلو آهي. پهلوان سخت مقابلو آهي. پهلوان جو مقابلو جاري آهي. عامر واهه ادا مير ماريو ڪانگ ڪري ويو. ۽ پهلوان امير بخش مري ۽ ميلو آهي سائين جلال شاهه آ پٺاڻ ڪالوني. اهو هن مهيني جي سنڌي 21، 22، 23، 24 اهو ڀلا فقير او فقير. پهلوان سائين ۽ پهلوان ٿهيم آپ ٿهيم. پهلوان جو مقابلو جاري آ. پهلوان ٿهيم ۽ پهلوان سيد. انعام جو پهلوان راشد علي کي ۽ قدر گو مور جو انعام جو پهلوان ڍولڻ کي. واهه جو مقابلو آ پهلوان جو. واهه واهه پهلوان عابد واهه. پهلوان سخت مقابلو آ. تياري ڪري بجلي پهلوان اسماعيل مڱريو ۽ پهلوان مدد علي ٻٻر جوڙ پهريون پهلوان عبدالقادر چانڊيو. نياز آسوو ۽ پهلوان خدا بخش شيدي مير حسن سولنگي اسان جو دوست آ ۽ ڪراچي واري کي گهرايو آ مير حسن ڀنڀري ۽ مون ۽ هن جون جيڪي به. پهلوان خدا بخش شيدي ۽ پهلوان نياز سوهو مور کي انعام ڏيو ملن جو قدر ڪيو پهلوان نياز سوهو ۽ پهلوان خدا بخش شيدي خدا بخش شيدي ضلعو ٺٽو پهلوان رحيم بخش شيدي جو فرزند آ بکر شيدي جو ڀائٽيو آ شير شيدي جو ڀائٽيو آ ۽ انب شيدي جو پوٽو آ ۽ متر شيدي جو ڏوهٽو آ پهلوان خدا بخش شيدي. امن امان ۽ محافظ پوليس انتظاميه پهتي آ اسان ان کي ڀليڪار ٿا چئون امن امان ۽ محافظ ۽ پوليس انتظاميه پهلوان خدا بخش شيدي ۽ پهلوان نياز سوهو پهلوان نياز سوهو ۽ پهلوان خدا بخش شيدي. شيدي به ڪاريگر آ ۽ شيدي به ڪاريگر آ پهلوان ۽ شيدي ۽ پهلوان سوهو پهلوان نياز سوهو ۽ پهلوان خدا بخش شيدي خدا بخش شيدي عرف رپيٽر شيدي پيدو امن امان جا محافظ هادي بخش خان ڇٽو ادا ادا نه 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 سو رو سو ادا سو نه نه اها مل گدا لڳي تاري لڳي تاري هي مل گدا رپيٽر سيدي نياز سو ۽ ميلو جعفر فقير هن مهيني جي ستاويهه، اٺاويهه، اڻٽيهه. هو ۽ پالا شيدي تمام ڀلي جوڙي آ. الاهي بخش رحيم بخش مري عبدالقادر چانڊيو ٻئي جوڙي ڀلي جوڙي آ. ۽ پهلوان تمام ڀلو جوڙ آ. شيدي ۽ پهلوان سورو سورو شيدي سورو شيدي تمام ڀلي جوڙي آ. واھ سورو گهمائي پيو سورو گهمائي پيو بچي پيو شيدي آ شيدي آ سورو سورو شيدي سخت مقابلو آ. واھ تمام ڀلي جوڙي آ مقابلو جاري آ قابو جا ٿو آ قابو ٿيو قابو آ قابو آ قابو آ آ شيدي آ سورو آ سورو آ شيدي آ شيدي آ سورو هلو پهلوان جو مقابلو جاري آ پهلوان سورو ۽ شيدي ڀلي جوڙي انشاء الله فيصلو ٿيندو ٻئي ڪاريگر پهلوان ٻئي ڀلا پهلوان فيصلو واھ واھ جو مقابلو آ پهلوان سورو ۽ شيدي واھ واھ شيدي واھ شيدي واھ شيدي بادشاھ هم بادشاھ واھ شيدي واھ ماري شيدي سائين ويو سائين ادا ويو ادا پهلوان اي رسي ٿا لڳي ڇا ڪونه وڙهيندڙ ڪيڏو ملن کي سمجهايو ٿا نه مارو سائين شوق سان مارو دک مري ڀلي جوڙي ٻئي نمبر ئي ٻئي نمبر ئي ڀلي جوڙي آ چانڊيو ۽ پهلوان مري عبدالقادر چانڊيو رحيم بخش مري ڀلي جوڙي آ ٻئي نمبر ئي سخت مقابلو آ. آ مري آ چانڊيا قابو ٿا ٿيو آ قابو ٿيو قابو ٿيو واھ قابو آ قابو آ قابو ٿيو قابو ٿيو واھ واھ پالا چانڊيا واھ چانڊيا واھ لڳي تاري لڳي تاري. مڱريو ۽ پهلوان ببر سخت مقابلو آ ٻنهي پهلوان جو. ادا ٿورو هڪڙو منٽ آئين اتي ويو اتي ڪبوتر. پهلوان مدد علي ڀنڀرو، اسماعيل مڱريو، مڱريو ۽ ببر. واه واه بجلي واه بجلي واه اي پهلوان بجلي امير ڀائي امير ڀائي تان ويهي رهو ويهي پيو ڳالهايو پهلوان ۽ مٺل ڊکن روشن ٻرڙو مٺل ڊکن ڊکن ۽ ٻرڙو هيراچي بادل مري پهلوان بادل مري واه واه پهلوان واه او روشن ٻرڙو جنهن واه جو ماريو پهلوان ڊکن کي پهلوان هيڏا پهلوان علي حسن ٻرڙو صاحب الله رئيس سعود خان خوخاني بادل تي پهلوان شمن علي ڊکن شمن ڊکن ڪبوتر هڻي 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 آئي مال جهنگ ۾ پاڻ پنڌ ۾ سڌو اسان جي ڪنڌ ۾. لک لعنت تي چاچا. پهلوان جو مقابلو جاري آ. پهلوان شمن ڊکڻ واهه جو مقابلو آ. پهلوان عبدالقادر چانڊيو ۽ ملم ٺاهوڪو تتر مري استاد ڪرن الله مرحوم جو شاگرد آ. پهلوان شمن علي ڊکن شمن ڊکن سخت مقابلو آ. واھ واھ پهلوان او پهلوان ماريو شمن ڊکن شمن ڊکن ماريو. سيف الله رئيس سعود خان خورخانيو ۽ پهلوان چتر مري پنهنجو انعام حاصل ڪندو. هي چتر مري اسان جو انائونسر آهي. سيٺ فقير محمد کي اپيل ڪندو رئيس سعود خان ۽ غازي خان ابڙو ته چتر مري اسان جو انائونسر آهي تمام سٺو ۽ شاگرد آهي اسان جو ٻچو آهي. استاد ڪرنل جو شاگرد آهي اسان جو ٻچو آهي. چتر مري کي به انعام ڏيندا. چتر مري انائونسر به آهي ملڙو به آهي. ۽ غازي خان ابڙو ٻيا امير سڀ انعام ڏيندا تتر کي پهلوان جو مقابلو جاري آهي ڍولڻ ملوکاڻي ۽ پهلوان مقابلو ڪندا پهلوان شمل بجلي پهلوان اسماعيل مگري پهلوان واه پهلوان بادل مري ۽ پهلوان نويد بلوچ بلوچ ۽ پهلوان مري واه جو مقابلو پهلوان بلوچ نويد بلوچ ۽ پهلوان مري نوراني کان پرتي ويٺل آ بلوچ ۽ ڀلو پهلوان آ بلوچ. ڪوئٽا روڊ تي لس ٻيلو سر ويو پيو آ اتان جو پهلوان آ بلوچ. واه ابا ڇا ٿيو بلوچ؟ واه پهلوان مير سنو چوڻا جي آپي مل چڙهي ته شيدي آ مقابلو ٿيو. بادل مري بلوچ، نويد بلوچ. راشد علي کٽاڻ، بادل مري ۽ پران نويد بلوچ، بلوچ ۽ پران مري. واه واه او پران مارو بادل مري، مارو بادل مري، واه مري واه. پهلوان جو مقابلو جاري آهي پهلوان هن چانڊيو چنا مون سان مقابلو ڪري خدا جو شيدي هن پهلوان جو مقابلو جاري آهي پهلوان تمام ڀلو ٻوڙ آهي پهلوان ڪبوتر ۽ پهلوان واه واه پهلوان ٺهيم واه عابد واه روشن ٻرڙو، روشن ٻرڙو ۽ پهلوان الهي بخش مري مس مورت کليو آهي الهي بخش جو هوشيار ٿي الهي بخش قابو ڪجو قابو ٿيو واه پهلوان قابو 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 مريو واه جو مقابلو آهي پهلوان ٻرڙو انعام بادل مري کي قدر ڪيو پهلوان جو سخت مقابلو آ ڀلي جوڙي آ. کاٻي پاسي مريو کٻو واھ واھ پهلوان ٻرڙا واھ پهلوان بجلي پهلوان اسماعيل مڱريو ڍولڻ ملوکاڻي ڍولڻ ملوکاڻي بجلي پهلوان اسماعيل مڱريو. پهلوان ڍولڻ ملوکاڻي ۽ پهلوان بجلي پهلوان اسماعيل مڱريو ۽ پهلوان مير حسن ڀنڀرو پهلوان راشد علي کٽياڻ عابد 600 بجلي پهلوان اسماعيل مڱريو ۽ پهلوان ڍولڻ ملوکاڻي اهو پهلوان بجلي بس بجلي بس. مقابلو ڪندي شيديء جي ڦاٿو آ وچ ۾ پهلوان مير حسن ڀنڀرو ۽ پهلوان راشد علي کٽياڻ ملائي 600. ادا بادل کي انعام ڏيو بادل جو قدر ڪيو. ڀنڀرو ۽ پهلوان راشد علي کٽياڻ. پهلوان مير حسن ڀنڀرو ۽ پهلوان راشد علي کٽياڻ، پهلوان راشد علي کٽياڻ ۽ پهلوان مير حسن ڀنڀرو، پهلوان راشد علي کٽياڻ ۽ پهلوان مير حسن ڀنڀرو، عبدالله 600، پهلوان ڀنڀري جا ملڻ بچي پيو، کٽياڻ کٽياڻ تمام ڪاريگر آ، پهلوان کٽياڻ ۽ پهلوان ڀنڀرو، پهلوان مير حسن ڀنڀرو ۽ پهلوان راشد علي کٽياڻ، لڳي تاري لڳي تاري. خان آ شان خان ٻرڙو، پهلوان ضمير آ شيدي ۽ پهلوان پهلوان راشد کٽياڻ، پهلوان مير حسن ڀنڀرو ان مان جيڪو چڙهيو ان جو مقابلو ٿيندو آ خطاب شيديء سان. بادل کي نام ڏيو پهلوان راشد علي کٽياڻ ۽ پهلوان مير حسن ڀنڀرو. واه ري واه واه کٽياڻ واه جو کٽياڻ جي واه جو ماريو پهلوان مير حسن کي عابد سائين سائين صادق شاھ ۽ راشد علي کٽياڻ. ۾ انعام مير حسن اٿي ته قسم آ سائين حاجي شاھ کي اٿي ڀلو پهلوان ڪريو ڪم آ مل جو ڪم آ ڪريو ڪم آ پهتو آ ماما نور محمد خاصخيلي ماما نور مير حسن فقير هو فقير پهلوان مير حسن ڀنڀرو ڀلو ادا سيٺ سڏي ٿو سيٺ کي سيٺ سڏي ٿو چوندو مير حسن ڀلو پهلوان آ ڪري ويو نه وڃ تون انعام وٺ سيٺ فقير من سڏي ٿو. ادا توکي ڌڻي سڏي ٿو سيٺ فقير منهنجو بيٺو آ مير حسن مير حسن. ماما نور محمد خاصخيلي ان کي ڀليڪار چوندا. ماما نور محمد خاصخيلي اٺين مهيني جو ميلو ٿيندو آ سائين مراد شاهه جو پهلوان جون وڏيون خدمتون ڪندو آ پهلوان بادل مري ۽ پهلوان سائين شوڪت شاهه سائين شوڪت شاهه ۽ پهلوان بادل مري انعام جو پهلوان مير حسن جو قدر ڪيو انعام جو پهلوان کي مڙئي ڪهڙو ڪم آ مل جو ڪم آ ڪرڻ چوڻ نصيب جي ڳالهه آ پهلوان بادل مري آ بادل مل ڏيکار مل ڏيکار منهنجو چريو ويٺو آهين مٿي تنهنجي بادشاهي ڪونهي هيٺ لهه هيٺ لهي دانهن ڪر ڪو سائين ڦاسي ويو سائين ڦاسي ويو مري مان مري مان ڦاسي ويو سائين پهلوان بادل ۽ پهلوان سائين شوڪت صاحب واه واه پهلوان مري واه واه بادل واه اهو بادل مري جنهن واه جو ماريو پهلوان ماڻهو نعمت خاصخيلي پهتو آهي ان کي ڀليڪار ۽ موسٽ welcome واه اهو پهلوان ڍولڻ ملوکاڻي. بمبري کي دوست ڏين پيا مهرباني دوستن جو پهلوان مير حسن بمبرو تمام ڀلو پهلوان آ واه جو مقابلو آ الهي بخش مري مري ۽ پهلوان ملو ملو مري واه واه پهلوان مري واه. اڃا مري ماريو. مور ۽ ڪبوتر اهو جوڙ ڀلو ٿيو آ. هڪڙو مور ٻيو ڪبوتر ٻئي ڀلا پکي. هاڻي کٽي ڏسون مور ٿو يا ڪبوتر. مور ۽ ڪبوتر. ڪبوتر ۽ مور. راشد پوء ٻڌاء الائي ڇا ٿو. واھ اهو پهلوان مور ماريو. مور ماريو ڪبوتر. پهلوان شيدي ۽ پهلوان تمام ڀلو جوڙ آ. راشد علي کٽياڻ. راشد علي کٽياڻ خدا بخش شيدي. انعام ڏي پهلوان کي. ڪدو کي بادل مريو انعام ڏي پهلوان کي. پهلوان جو مقابلو جاري آهي پهلوان سخت مقابلو آهي پهلوان خدا بخش شيدي ۽ پهلوان خدا بخش شيدي راشد علي کٽيا تمام ڀلو جوڙ آهي خدا بخش شيدي راشد علي کٽيا ٽاپ جي جوڙي آهي ماڻهو نورمل خاصخيلي تشريف فرما ملاکڙي ۾ ٻيلي جو مالڪ غازي. آ شمن شمن ۽ پهلوان. الاهي بخش مري عبدالقادر چانڊيو وا ماري پهلوان. عبدل مري پهلوان. مير حسن ملاکڙي تي ڪنٽرول ڪر مير حسن. مھربانيون محرم علي خاصخيلي مھربانيون جنهن انعام موڪليا سائين حاجي شاهه جو صدقو سو محرم علي خاصخيلي مھربانيون جنهن سو انعام موڪليا سائين حاجي شاهه جو صدقو پهلوان بادل مري ادا پهلوان ويو ڇو نه ٿا تتر ڇا آهي عابد ڇو ملاک خدا جو قسم مونکي ڏک ٿيندو آهي ملن تي جن کي چئي چئي بيهندا آهيون سمجهائيندا آهيون پوء به نه سمجهندا آهن. واري عبادت عبدالقادر چانڊيو عبدالقادر چانڊيو لاء مشڪ مري ڀلي جوڙي چانڊيو مري واھ اهو ماريو الائي بخش مري الائي بخش مري راشيدي ۽ نلاکڙو جاري پهلوان ڪبوتر ۽ مور هدا پهلوان شيدي خدا بخش شيدي ۽ پهلوان پهلوان ڀاء اهو پهلوان مارو مور پهلوان خدا بخش شيدي خدا بخش شيدي ۽ پهلوان راشد علي کٽياڻ راشد علي کٽياڻ خدا بخش شيدي تمام ڀلو جوڙ آ. سن فقير مان ٺهي ميو انعام جو سمن رکڻ جي قدر ڪري ڏيکاريو پهلوان خدا بخش شيدي ۽ پهلوان راشد علي کٽياڻ کٽياڻ ۽ پهلوان شيدي ادا ٿورو هيٺ ويو عابد ويو هيٺ عابد پهلوان جو مقابلو جاري آ سخت مقابلو آ پهلوان ها ها کٽياڻ پهلوان کٽياڻ واه واه شيدي واه واه شيدي واه واه پهلوان خدا واه شيدي واه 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 ڍولڻ تي بلي نام ٿيندا آهن اسان کي خوشي ٿيندي آهي پهلوان راشد علي کٽياڻ ۽ پهلوان تمام ڀلو جوڙ آ ڍولڻ ملو کائي عبدالقادر چانڊيو تي بلا 200 سر فقير منزو پهلوان شيدي ۽ پهلوان کٽياڻ تي بلا 200 سيٺ فقير من ٿئي منزو ميلو سائين هادي صاحب جو وڏي پيماني تي ملاکڙو آ ميلي جو مالڪ وڏو غازي خان ابڙو صاحب رئيس اوت خان کوکاڻي اسان جو ڀاء آ اسان جو محسن آ وڏو آ سيٺ فقير من ٿهيم ۽ ماڻو نورمل خاصخيلي قيصر خان ٻلو ۽ ٽيو فقير ٿهيم کٽياڻ ۽ شيدي تمام ڀلو جوڙ آ اڳي مل ماريو آ. چاچا لونگ ۽ پهلوان ۽ سڀاڻي. هن کي ملن کي ويهاريو. بجلي آ جيڪي بيٺا آهيو نه خدا کي مڃو ويهي رهو ٿورو ويهي رهو. ڇو جو ماڻهو شوقين آهن ملون فائنل جون آهن. واه گهمائي پيو کٽياڻ کٽياڻ گهمائي پيو بچي پيو پهلوان شيدي. توهان جو مقابلو آ سخت مقابلو قابو ٿا ٿيو قابو ٿيو. واه راشد علي کٽياڻ ۽ پهلوان سخت مقابلو. واه واه شيدي واه واه شيدي واه فتح شيدي لڳي تاڙي شيدي جي لا لڳي تاڙي لڳي تاڙي. اهو پهلوان شيدي کٽيو. رحيم کي شيدي جو فرزند آ. بادل مري ۽ شيدي مقابلو ڪندا. بادل مري شيدي. دوستو هي آخري ملاکڙو آخري مھل ھئي ھاڻ ھلون ٿا اينڊ تي.